اڄ پاڻ ٻاراڻي جو سبق چوڏهون پڙهڻ سکنداسين. هن سبق ۾ ڊگهن سرن آ آواز وارا لفظن جيئن اسان ٻاراڻي ۾ سبق ٻيو ۾ پڙهيا هئاسين آ نا، گا با ته هن سبق ۾ به اهڙا ئي لفظن کا را، ڳا نا، را زا. هنن لفظن ۾ اکرن جي پويان الف آيو آهي ته الف اچڻ سان ان جو ڊگهو سر ٺهي ٿو. جيئن کي کي الف آهي ته هي آواز ڊگهو ٿيندو کي الف کا. ري کي الف آيو آهي ته هي پڙهبو ري الف را. اچو ته پاڻ سڀئي کي پڙهون ٿا. سين زبر س، بي زبر ب، ڪاف پيش ڪ، س ب ڪ، چي واو چو، ڏي زبر ڏ، هي واو نون پيش هون، چو ڏ هون. کي الف کا، ري الف را، کا را، هي کا کي الف اچڻ سان ڊگهو سر ٺهي ٿو، کا، ري کي الف اچڻ سان ري الف را ٺهي ٿو، جيڪو ڊگهو سر آهي، را، کي الف کا، ري الف را، کا را، هي ي زر هي، کي الف کا، ري الف را، کا را، الف مد آ، هي زر هي، نون زر ني، آهي ني. ڳي ڳئون کي الف آيو آهي ته هي پڙهبو ڳي الف ڳا، ڊگهو سر ٺهي ٿو، ڳي الف ڳا. نون کي الف آهي ته نون الف نا، ڳي الف ڳا، نون الف نا، ڳا نا. هي ي زير هي، ڳي الف ڳا، نون الف نا، ڳا نا. الف مد آ، هي زير هي، نون زير ني، آهي ني. ري کي الف آهي ته پڙهبو ري الف را. زي زنجير کي الف آهي پڙهبو زي الف زا. ته ري الف را، زي الف زا، را زا. هي ي زير هي، ري الف را، زي الف زا، را زا. الف مد آ، هي زير هي، نون زير ني، آهي ني. کي الف کھا، ري الف را، کھا را، ري زبر ر، کي پيش کو، ر کو. ري الف را، تي کي زير آهي، تي زير تي، ري الف را، تي زير تي، را تي، جيم واو جو، تي الف تا، ري الف را، تا را، ٻه آوازن، تا را، دال زير ڏي، سين پيش سو، ڏيس سو. الف زبر ا، دال الف دا، ا دا، ڳي الف ڳا، نون الف نا، ڳا نا، ڏي يي ڏي. ري الف را، زي يي زي، را زي، جيم يي زير جي، ميم الف ما، نون يي زير ني، ما ني، کي زبر کھ، ڻي پڇڻو، کهڻو. سبق چوڏهون، کارا، هي، کارا، آهني. ڳانا، هي، ڳانا، آهني. رازا، هي، رازا، آهني. کارا، رکو، راتي جو تارا ڏسو، ادا ڳانا ڏي، رازي جي ماني کڻو. کارا جهڙا ڪيترائي لفظ آهن، جنهن ۾ آ آواز اچي ٿو، جيئن ٻا را. ٻا را جي هجي ڪيئن ٿيندي؟ ٻي الف ٻا، ري الف را، ٻا را، ٺاهي، ٺاهي، ٺي کي جڏهن الف آيو تڏهن ٿيندو ٺي الف ٺا، هي، هي زير هي. ٻا، ٻي الف ٻا، هي ٻي الف ٻا، ري الف را، ٻا را ٺاهي، ٺي الف ٺا، هي زير هي، هي هي زير هي. ٻا را ٺاهي. ٻارا جهڙو ٻيو به لفظ آهي ڄارا، ٺاهي جهڙو ٻيو لفظ آهي لاهي. ڄارا، ڄي کي جڏهن الف آيو تڏهن ٿيو ڄي الف ڄا، را، ري کي الف آيو ته ري الف را. ڄارا لاهي، لا، لام الف لا، هي، هي زير هي، ڄارا لاهي. هي ڄ الف ڄا، ر الف را، ڄارا لاهي. لام کي جڏهن الف آيو تڏهن ٿيو لام الف لا، هي کي زير آئي ته ٿيندو هي زير هي، ڄارا لاهي. گا با ڪاهي، گا، گاف کي جڏهن الف آيو تڏهن ٿيندو گاف الف گا، با، بي کي الف آيو تڏهن ٿيندو بي الف با، گا با ڪيئن لکبو؟ هي گاف الف گا، بي الف با، گا با، ڪاهي، ڪاف کي الف جڏهن ايندو تڏهن ٿيندو ڪاف الف ڪا، هي، هي کي زير آئي تڏهن ٿيندو هي زير هي، گا با ڪاهي. هار پارائي، هار، ٻه آواز آهن، ها، هي کي جڏهن الف آيو تڏهن ٿيندو ها، هي الف ها، ر، ري زبر ر، هار پا را اي، پا را اي، ٽي آواز آهن، پي الف پا، ري کي الف آيو، ري الف را، اي همزو زير اي. هي الف ها، ري زبر ر، هار، پارائي، پي الف پا، ري الف را، همزو زير اي، پارائي. ڪارا وار، ڪارا ۾ ٻه آوازن ۽ ڪاف کي جڏهن الف آيو تڏهن ٿيندو ڪاف الف ڪا، را، ري کي الف آيو تڏهن ٿيندو ري الف را، ڪارا وار، واو الف وا، ري زبر ر، ڪارا. هي ڪاف الف ڪا، ري الف را، ڪارا، وار، واو الف وا، ري زبر ر، وار.